قبل ما تدخل الحومنا اقرا سورة الفلق. الراس بالحشيشة مصدق والمخ بالشيخ خفق. فينا اللي فلقت وحرق ومن الفقر ايس قلق، واللي من الظلم نطق وسيف للحاكم طيق. اللي عكس الدوشة سرق، واللي في الحرب غرق، واللي عدى عمره في الحباس اللي فخم تخنق. نحن المتمردون تحكرنا تتشنق، احنا ولاد الحوم احنا شر ما خلق. ولد الحومة العربي من الفقر عايش متدمر، في الراس ديما مخدر من الصغرى بحياته يقمر. يرضى باللي كتب كي جوع ياكل المجمر، في مضر الكرسة كلوشار خاطر ولد حوم متدمر. ولد الحومة زوالي ما خشمو ما يهبطوش، هو اللي عص عليك ولقى صدره الكرتوش. القلب حجر كاسح وبالخوف ما نمنوش، العقلية قاسية بيه ولا احناش ما قدروش. كنا ولاد تسعة افهم احداثي بالكلمة، انت عايش في الخير والعز وانا عايش في الظلمة. انت ولد فلان من الصغرى ابوك هزك تتعلم، وانا ولد حوم متربي بين الأجرة. ما نحكيوش بال anglais هوني تسمع كان لك الجمة، اجا عيش بحدانا طور رجلة تتعلم. ما نستعايروش من الفقر ربي وزع القسم، صباع الوسط الكروس تعظيم سلام لولاد الحومة. مسلم توصي متمرد لما كان بربي نؤمن بكلام الرسول مش بكلام المتنبي. خارج من الحوم وين السلاقي هوني تربي، fuck للاحزاب وعالسياسة قلبي معبي. مسلم توصي متمرد لما كان بربي نؤمن بكلام الرسول مش بكلام المتنبي. خارج من الحوم وين السلاقي هوني تربي، fuck للاحزاب وعالسياسة قلبي معبي. ونسبة للديمقراطي على شكون تحكي فيها، الحكومة بلعبت وخيطة والشعب يفيق فيها. السلطة عملت كد دجاجة ليها ساسة ليها ثالثها مطب الشر والصندوق محلو فيها. ما تبدل شي في تونس اللي زادوك وصول الشعب طالب الاستغاثة ما فماش استجابة. وينهم اللي سرقوا البلاد تي وينهم القلابة؟ تونسنا هزها الواد واحنا نقولوا العام صعبة. من حقك تاكل الكف ممنوع عليك تعتصم، الناس بك تشوف العوج تبلع لسانك تتبك. الحكومة في بر الامان وصولي غرق في الهم، هذاك علاش ولد الشعب يعبي في راسه بالسم. السياسة في تونس تبص فيها عطب، الحكومة تفرق فيهم والشعب مخنوع العصب. المسؤول راكش في البيرو والزوالي في الخرب، بجوع يتغذى من الزبل يجرس يدفع على الحطب. مازلنا نعيشوا في الخمج l'entourage كلته طابعة، الزوالي ولا محتاج ومظلوم ولا مطبعة. الشعب كله يلهث والرئيس سقيه مربعة، حتى بعد الثورة تونسنا ما زالت سبعة. الزوالي سرق باش يعبيك شو يتقنع، خاطرو من اللي تولد في الفقر عايش مبهريح. طيش في الحباس وشبابو مسكين تقلع، واللي سرق البلاد في السعودية يتخلع. تونس خربة عيشة كلبة شعب كرز لازم الهربة، شغل الحدود يختار القلبة، شر وبيه في الحبس سربة صببة طرح الضربة ضربة شيخ الراس تميل الركبة. باش تعيش مرتاح لازم الصبر تتجنب والخطة تجربة. اخدم من غير ما تحلبة، اخدم من غير ما تحلبة، اخدم من غير ما تحلبة، اخدم من غير ما تحلبة. مسلم توصي متمرد لما كان بربي نؤمن بكلام الرسول مش بكلام المتنبي. خارج من الحوم وين السلاقي هون يتربي، fuck للاحزاب وعالسياسة قلبي معبي. مسلم توصي.